نظر دستی کا یہ کیا میں نے ذرا سنی کو دپن یہ وسوس نبی کریم کیا رکھا اے میانی حبیب یا وسوس دپن اے میانی سرتاج وہیں تے گئی غلطی یہ تو تھو میں موجود ہی وہیں گئی بالغ اوٹ وہی گئی وہیں چن یہ ضرورت مارن کے وہیں تے بالغ وہ رچون یہ کروے خدمت دپن سے میرے بھی گیا یہ کہ بوتو جو نو دان جو دپن اس میانی سرتاج یہ تو یہ زائے نرس کے سنگوں ٹائم پتہ اس یہ تو میں بوس لوگوں کی میں نہیں جنگل چن کارن میں سوری سوریوشن سوری گسن دوگجن واپس چوسی میں پتا تھون کے ہائے یہ من ماجن کیا گیا کیا برداشت اگر ماجی دہ کوڑ کیا چن گشتہ برداشت پنیو وطن زندگی کوڑ دفن کریں گشتہ برداشت یہ نس کوڑ یہ نس بچنی واپس نور رتن یہ تکلیف برداشت کرن دکھ برداشت کرن دو برداشت کرن پرہیز برداشت کرن گشتہ برداشت یہ کوڑ پنیو وطن زندگی دفن کریں اے وقت کیوں مانو اسلامی دیجو اگر کوش تانے یہ آواز تو وچوں کوتا رحم سو نبی کریمن کرمو توئی وچوں کوتا احسان سن کرمو توئی دوپتے نانی حبیب مین گھر واجنے آزاج ون دوپنے موسر بوزن تو وہ تم پھلے نیچ آئے بوسر جت لگشن گارن ملوشن تھوان خیٹی دوشن تھوان بامو شش کرن سوریو شر لگن دو دو شر جیون سوٹو شر جیون باقی چیزو شر جیون تو سکھ نیرن تو بوسر نی گارانن وہی گئی بھالت کز وری ഇനി ശരി ഓട്ട് വരി പറ്റി വൈ മാറോന്ന് ദോപ്യസ് മ്യാനി ഹബി മെഹൽ സൂര്യ മിനാർ പന്നി ഗർവായി വൈ മാറോന്ന് വൈശി ബഡ് ബച്ചി വൈ മാറ മകര മ്യാനി ഹബി ബുക്കോത്ത സംഗലോസ് ബുക്കോത്ത ബെഹ്റഹമോസ് ബുക്കോത്ത ബെയ്സോസ് ഇച്ച് റസൂൽ കരീം വദൻ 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 ചുക്കായ ശങ്കര ദോപ്യസ് കാച്ച ഗുരു ദോപ്യസ് മ്യാനാദായി ഇന്ദ്രി ന ദോ മ്യാനി ഗരിയ കൂർ نصب راتن تان چھم نیندری پیون مگر وای بال تو وشن پنی کروائی بچ بیر چس کبل دو دلن ایمی سپاتے نیندر مگر ایمی سیجن نیندری پیون ایمی حضر جی بچی ایمی دو پنی سینہ سوچ حاف کرنیس قوم کرنیس ایز کی لیک ایز کی رول تراؤن میں یلکے یلک نصب رات دلرے یعنی کروائی پی اشتر اش تھوڑا آرام آ یہ تھی آرام ہی ہوتا ہو ایمی سوز راتو کو نندر گمت ایمی سوز رات گمت بیداری ایمی اس کے نندر جلدی یہ تھی نندر پہ نحل تو ہی میری سوز یہ تھی میں نیڑی سوز تو یس یہ بچی ہیں نس نبر کن کرے یہ لوگ بچی ہیں ہم رحمت کس نبی اس سے بدن کرے رحمت کس نبی اس کو چھوٹی اوہ شالو حضرت کیسے سے جو بدن کرے کہ چل نہیں رہے دوپن میں آنی ابھی بس عجیب منظر ہے دوپن سے کیس کیا دلی ہے دوپن یہ تو یہ میں بچی نبر کوئی کر یا جتن دے دار گا سن یا تو لسے کرنے سالو سپان یہ لار بان کرنے آئے بیل دلوں کھنی سامان تلیم دور جنگل سنوات نہ ہو یہ دور نیم فرماوان ماج میں ایسی ماجو میں ونمو جسی میں بچی وان این بچی جو سرون فجری ناو مولا چون کجوری آئے آئے دہن دہن مول بچو نہیں دور روزن کرن مانت سے سسرائے مگر اچھر پانی بچی مگر اچھر پانی بچی مگر وائے یہ کوتا بے انسیدی دم جن دینی حبیب جلا دی جنگل از مواتنو ایترو میں سوشیل دپن بابا یعنی بابا مزرو تو سانی دنیا بچی کو خیال شاید دنیا مولا اوچی بریوم زہر مانیم شہر کر زہر مانیم تفریح کر زہر مانیم اسلام یہ تکندنان ظاہر مادرام سبقت سکیار کرنے مگر بلو انہوں بچی کیا معلوم دبنیل میانی عبیب یہ بچی شمی ونن نکت نسانی گڑم بشتہ زبن کبرا کی نسا پروائے دبنیل سے میانی عبیب جل میں برو برو نی آگ جایا بہت نیلوش کا برکھنی نلو کھوڑ کھنن یہ توی بکھنن جس وائی حبیب یہ کو جا بین سے بھی دبنیل سکیس کیا دلیل دبنیل جس بنیل کھنن جس کا کھڑت ایم مزاز میں مستس نیس بیون بچی شم یون میانی بابا ٹھہر کر ہاتھ نہیں تم اے میان حبیب بکوتا بے انسان بکوتا بے رحم بکوتا سندل یس بچی میں اس نچمن دباو چھے یہاں بین مستر نچمن یہ شم دبن ڈھر بابا بہت نہیں گوڑی ماس باسا گوئی خرا دبنے میانی حبیب بوس بہتی میں کھنن اے مرنے کمیز میں اس بیون میں پاجامس کے لارس نزدیون بچی دبن ٹھہر بابا
دیو تو سر بڑھا دلے بھی یہ کنیس بڑھا کرے بھی یدار صاحب بڑھا کرے بھی پائجام صاحب بڑھا کرے بھی امپلو صاحب دم یو جانی مابوک بکوتا بھی سر یہ اس میں مکمل زباوی تو ایکی میں فلو دنن یا رسول اللہ اہم یعنی عبیب رسول کریم شوارن کرک دالے اللہ اللہ کا اسوان نی واقع فرماوت یہ نبی کریم نی واقع بول کہ جس علی ودن ودن نی تم نے سے کہا سن بچ جا کر تم نے جلے نے مغلو یہ کھنیت یہ لمیا یہ مغلو کھنیت نہ گئی تے ہر بالکل جائے وان چ تلن تو تراو یہ اپنا نہ تو یہ بچی ہے تو جم تو لو یہ مسخر اسمان گئی یہ لے کر بچی لو یہ ایم اس طرح کی رکھی نہیں رہت تم نے ظاہرہ چھنا ہوئی مول جمعنے تم نے بابو نماز جب اس پر میں اچھی لگا لی نما لائی پھر یا کی میانی بابو لگن فرماون میانی حبیب امین گشی گو خیال زہریہ چنے مول گنن زہریہ چنے گنن یامد مول زہریہ چنے گنن نیت درکنے ہون یامد مول آل چو اکی لئی میں پھر ملاقات کرن اوائی چو یوتا پیار کرن دبنا میانی بابو امین آئی مجھ گنن کے نما واجی تغلیف دبنا میانی حبیب میں نام کا انصاف ہے میں آل چو میں تبیل کی ہلوئی میں سٹر کرن یہ لئی تلوان تروز نفس امین بچی ہاں سج کریا خیر اصن اصن دبنا میانی بابو مے لگی ماجہ ٲڑی نہیں پائی سمادھا بھی ییٚمِس کیٛازِ بٔرِتھ پَلو سمادھا بھی أمی مےٚ ٲڑی سرٛان کوٚر ماجہِ سمادھا بھی ییٚمِس کیٛازِ لٔگِتھ ییٚمِس کیٛازِ بٔرِتھ پَلو لیکن میانے بھی مےٚ نہ کا انصافٕے ییٚلہِ مےٚ نٮ۪صٕب أکِس تامی بچی مےٚ چل دَپو وۄنۍ ییٚلہِ روٗدُس بلاب روی یوت نوٚن واے مےٚ نہ آو کانٛہہ انصافٕے یہِ بچی چھےٚ وٕنۍکہِ آسان اورٕ یہِ چھےٚ وٕنۍکہِ اورٕ گِنٛدان یہِ چھےٚ وٕنۍکہِ وَنان بابو مگر میٛانہِ محبوٗب بَس ظُلمُک حد حظ گوٚو تَمہِ ساتہٕ بے انصٲفی حد ہُنٛد گوٚو تَمہِ ساتہٕ بے رحمی ہُنٛد حد گوٚو تَمہِ ساتہٕ ییٚلہِ مےٚ مےٚ چھِ بیل تُل تہنٛزَن نٔچَن پٮ۪ٹھ کٔمۍ ترٛووُ أمِس گٔے یِمو چھِ کانہِ یہِ چھَنہٕ وۄنۍ أسۍ ہٮ۪کان وۄنۍ ترٛٲیِتھ آ میٛانہِ بابو وۄنۍ آ گٔیَم تسلا دٔستیاب مارٕنۍ یَتھ گَرَس منٛزٕے اے بچی آ دوٚپنہِ مےٚ بابو ییٚمۍ ماجہِ بوٹَن ؤرشَن ژےٚ ژوٗرِ ژوٗرِ رٔچھِتھ اگر سۄ یورٕ گٔژھِتھ ؤنی یہِ نہٕ بچی کَتہِ ژوٚکَن تٔمِس کیٛاہ دِ کَمانَس دوٚپنہِ میٛانہِ بایا میٛانہِ بابو مگر میٛانہِ بماجہِ اگر بہٕ ژھٲر دے تٔمِس کیٛاہ دِکھ اے میٛانہِ عبیٖب مےٚ نہٕ حظ روٗد کانٛہہ اِنصاف مےٚ حظ دَبو یہِ مےٚ چَل مگر وَللہ یِم کرٛٮ۪کہٕ أمِس بچی ہِنٛز یہِ بابو بابو کٔرۍ کٔرۍ یِم نہٕ حظ چھَنہٕ مےٚ وٕنۍ تہِ کَنو منٛز دوٗر گژھان یا رسول اللہ رسول کریٖمَس چھُ اوس شالو ہے قیس یہِ سَر ییٖژاہ بے رٔحمی یوٗتاہ نَفر دیُت أکِس ٲٹھِ وَن چھِ گُلاب بچی سُجَن ہے ہے رسول کریٖم رحمت اللہ عالمیٖن دَپان ہے قیس نبی سٕنٛدۍ یار یِمن چھِ وَدَن کرٛٮ۪کہٕ ژَلان رحمت کِس نبیَس کیٛاہ گژھِ برداشت دوٚپنَس کیٛاہ جی کیٛاہ چھُ کوٚرمُت دوٚپنَس میٛانہِ محبوٗب اَوَے چھُ جی نہ بہٕ وَنان بہٕ چھُس نہٕ یَتھ لایق کیٚنٛہہ بہٕ کیٛاہ وَنہٕ بہٕ چھُس چون مگر نبی کریٖم گوٚو کھڑو دوٚپنَس ہے کَس وَلہٕ وۄنۍ سالِچ یہِ چھُس ژےٚ کُفرٕ کِس حالَس منٛز کوٚرمُت مگر ایمان یَن اوٚنُس تَن دِژٕے خۄدایَن سارنٕے غلطِیَن معٲفی یا رحمت حالت پرور دِگارن سُنٛد مَلیک دوٚپ مےٚ کیٛاہ میانیو مَلیکو دَوَن دَوَن گٔژھِو مَچھَن ماجن دِیِو بشارت پرور دِگارا بشارت کیٛاہ دِمو خۄشخبری کیٛاہ دِمو یِمنٕے ماجن اے میانیو مَلیکو یِمنٕے ماجن یِمن یہِ دگ کرٛٮ۪ن مازَس وَتھان وۄنۍ کیٛاہ کَرو اگر بٔچی زایہِ گٔژھِو یِہُس دِیِو بشارت یِہُس چھُ میٲنِس پیغمبرس آخری نبیَس رحمت اللہ عالمیٖنَس دُنیاہَس تشریٖف اَنُن لِہذا دِیِو بشارت مَکچَن ماجن دٔپِو کھے مَکچو ماجو یِہُس گوٚو نبی سٕنٛدِ برکت سارنٕے کورٮ۪ن رحم کَرُن اے رۄبا کَمہِ آیہِ دوٚپ مےٚ گٔژھِو یِمن ؤنِو یِہُس گٔے نہٕ کٲنٛسہِ ماجہِ کوٗر کیٚنٛہہ نبی سٕنٛدِ برکت گٔے یِہُس سارنٕے ماجن نیٚچوِ ہو اللہ آز چھُ عیٖدِ میٖلاد چھُنا اَسہِ چھُ دۄہ عیٖدِ میٖلاد چھُنا
یہ نبی یا اور احمد بھائی کریو گزرے جب آ گئی ہے جوش رحمت ان کی نظریں اچھا منگیو رحمت پنج سری بس آپ کھلو جب آ گئی جوش رحمت ان کی نظریں نبی ماجی نے شکمت مزید رحمت باز راوان سجا میرے خیال حضور ماجی نے شکمت مزید رحمت یہ لیوان دنیا سائے وہیں باز رائنا سلا جواب دیو یہ لیوان دنیا سائے وہیں باز رائنا وہیں ماں کریم اور قاضی ازا سوال دبیا یہ رحمت اور تو ادامت یا دامت نبی کریم بظاہر دنیا سے یہ مرز رحمت باز راوان مگر ایسی قرآن اس خلاف بالکل ہی کیا جرب دبر رحمت اللیل اے میانی حبیب یا پر یپر بہ رب چھت یپر میری ربوبیت تپر چھ چانی رحمت یعنی میانی ربوبیت تہ چھ کانہہ چیز خالی کہ چانی رحمت نش تہ چھ کانہہ چیز خالی کہ بے شائی ون الرؤوف الرحیم للمؤمنین رؤوف الرحیم اے نبی قیامت استو یم کہ مؤمنین تہ باپت چھ رؤوف رحیم مہربان تہ رحمت و اچھا میرے کو خیال یا اگر دلیل نبی چونکس رحمت بغرا اچھا بے کل خیال اگر کہا میں ان دوست سے سوال کر تبی مولانا یو دنیا من دو یو اگر دکھر بھی سوال ایک اگر حضرت تو چھوانا یہ نبی چھو مجلس سرما دیوان اس وقت یہ نو کتا چھو نہیں یہ چھو ٹھیک ہے تو یہ حال سے صحیح حال سے عقیدت خلاف اس کیا ہے تو یہ حال سے قانون نے کھولا یو دنیا من دو صحیح کی واپس یہ تجا میں کل خیال اس دنیا منگراؤ سے ایک نے اس صحیح قانون اس قبر منگو سے ایک نے تو انہی آل شو قانونی کھلا اگر میں مانا نبی شو یون میں نے سرما یعنی فٹ نہ یہ قانونی اس ہاں صحیح شو یہ فٹ قانونی مگر یہ بھی سنیا نبی ہے کیا اس کے لیے الگ قانون تو انہی کیا مطلب میں اس اچھا پر بود یوتائن انسان مری یوتائن موت انسان اسی توتائن ہے کہ نہیں یہ داخلی جنت گئی یہ چھو قانون چاہے نبی ایسن چاہے ولی ایسن چاہے عالم ایسن چاہے کائچ ایسن جو تائن انسان بولیے یو تائن ملک الموت روح قبض کہہ رہے تو تائن ہے کہ انسان داخلی جنت گئی یہ چھو قانون یہ نبی ایسن یہ خاص ایسن یہ عام یہ کم سن قانون مسیجا قانون اپنے بالکل قانون مل سر نبی کا کیا کہنا مسلم دشوئی قانون تھے لیا ہوئی چھو قانونی یہ اس قبری مہو جی تو ہے کہ دنیا کو واپس چھت گئے یہ چھو قانونی تو بنہانا مسی چھو قانونی یہ اس دنیا کو لاش یہ ایک نہیں جنت اور مہو نسیت کے تو بنہی یہ چھو قانونی مسیر میرے نبی کا کیا کہنا بخاری کھول کے دیکھ یہ نبی کریمن بلا حضرت حضرت عمر فاروق کر دو اے عمر بغوز جنت المہو سندر تاکو چھو چونیس محلسوں ناو لکھے مرحبا تاج وجم چینس محلس تو کج خواب اس من نحظ کام ادھر خواب اس میرا آجی وشتو میرا آجی روز پر دو بننا بلالت ایو بلالو تے کیا عملہ تو سکمت چنگلین من فکن میرا آجی روز پر بھی بوسل جنت المعوا سندر رب سنجل قرم سمیدو خشکتا کا دل جنہ تو سکمت چو گلیوں من فکن میں بول چاہنی پکنی چاواز ہل جنہ جنت المعوا سندر سے سوال کرے والو اچھ قانون اس قبر میں گو صحیح کی دنیا سے دبنا مجھ اچھ قانون اس دنیا میں سے صحیح کی توجہ اس دنیا میں صحیح کی دبن یم سے دا شوائی قانون ہاتھ جو سر نبی کا کہنا جو دنیا میں رہ کے جنت کی سیر فرماتے تھے اسی شاہ صحیح دبنا جو سر یا نبی دنیا میں بھی جا
جنت و سیر کر و قانون و سیر نہیں کر لیکن یون نبیین قانون مشکلت تو بھول یل چنا یہ ممکن یوس نبی قبری من زید آش آخری نبی یل تنی قدر یج گولت قانون تاکی چنا لگ قانون کیا وہ نبی قبر میں بیٹھ کے بھی مجلس میں تشریف لائیں گے دبن تو رمحہ دگرد بورا عام حضرت خر سمجھنے اس کیسا وہ کیا اور دبن بالکل اس ونچہ دیکھیں سا تجھے میدر خیال بخاری شریفی روایت کتاب التعبیر صدر قال النبی صلی اللہ علیہ وسلم من رعانی فیل منامی فسیرانی فیل یقضا جس نے خواب اسمان وچ انکری وچ نسو بیدرین سالت اللہ انکری وچ نسو جس جن خواب اسمان وچ انکری وچ نسو بیدرین من وچ ہونا حیات کن مما کا جواب دیو زہری چشمہ وچ ہونا حیات کن مما نبی صلی اللہ علیہ وسلم فرماون یم با خواب اسمان وچھو ان کریم اس نصر بیدری ہی جس حالت بخاری شریف آت لکن شرح شیخ عبدالحق محدد دہوی رحمت فرماون انک مطلب گو اخ انسان یل نبی صلی اللہ علیہ وسلم کریم رسل اخ انسان یلی یچ نبی صلی اللہ علیہ وسلم خواب اسمان وچھو یلی خواب اسمان دیدار کر پچھ بیہانا کریم کریم گر پچھ سوری پر دور گر سوری دوریر ختم گر سوری دوریر ختم گر سوری فاصل بکل پاتی یمی ویزی ویشو گرسن تنگی چھو نبی صاحب دیدار ظاہری چشمہ کرن لیکن شیخ عبدالحق محدث بہلی بیرہ آوائی مجھو پرزک عبدالعباس مرفی رحمت اللہ علیہ روح المعانی کی دوائے تب یہ صاحب العباس اشمن نبی کریم کس دیدار اس مرلے کیا تھا تب نے خیال سوال کر رہا جو رب سنا چون قسم یہ چاہی بس نینی ہوچ دیدار نبی کرنے غزر روزنچ مادر تو نفسی بن المسلمین تاہ چاہی بس شنو پان ان پان مسلمانی زانن یہ چاہی بس نبی دیدار نبی کرن چھوس تاہ چاہی بس شنو پان ان پان مسلمان زانن تو اچھا دیکھو خیال مسیحان آیا سمجھ ہم بالکل اس بیما شوئی کے تو وہ نہ دیاخ کرتے ہیں اس کیا دفن یہ لیے میں مسجد میں مسجد میں جوان کے لگے سنے پوچھیں سوال سنا کے لگے سنے اوہ مس سوال آج چوہ سے ہی مگر چکر در پر واریا سالا اکھازن کر رہا بھی تم کر رہا دفن میں دوس میں مس سوال آج دکھنے جواب دفن کیا میں دوس کرامن کاتبین یعلمون ما تفعلون دبنا حنا لیچو سئی میں اس کیا مانے وانتم پرمو چھتا دبن پرمو تھم میں اس مانے وانتم بریما چھتو ملک انسان اساسا سیچک یمنا میاما لکن نیچی تو بڑی لکن میں اس کا پیڑ جاسن دبن سیچ جاسن میں اس کار آسن دبن چوو گوٹ آسن میں اس کوئی ویز ماں دھور جاسن دبن کوئی نیویز ناس میں اس کا پیڑ جاسن دبن آس دسنگ کین جا خویر کین اس ہاؤ بچہ میں کوئی خیال دوبن آج دشن کی نہیں جاوز جو چل سا ہاو سچ بجی اشائی میکی تو بڑی کمش لکن بیچارہ نکلنے لگا جو سیو کام زدہ سالن کو چھپ چنے ہوئی کم ان کے سوو گور سوچ سچی آسن نا کم چھنی چاوی نظرے میں ندی کا جی چاوی دکا نسی کو پھرا نوری ملک گئے نبی سنجھے نورو پھرا نبی کو اصل پہلے پھرا دیکھو پھر اصل نظر آئے گا اچھا میرے کو خیال میرے نبی میری آواز سن بھی رہے دیکھ بھی رہے ہیں نبی سن رحمت چھو ان کے اس کے سہری دے گئے ایسا فرلہی اوپنے سے بھی بس آتا جب آ گئی ہے جوش رحمت ان کی نظر جب آ گئی ہے جوش رحمت ان کی نظر چلتے بجا دیے ہیں روتے حسان بڑے پنجنا دلس اللہ پنج سری بس پنجنا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا اللہ اب بھی نہ جنت چاہیے سب کو بولیے جنت چاہیے سب کو جنت کی طلب نہ رکھ مصطفیٰ کی طلب جو مصطفیٰ کا طالب بنے جنت اس کی طالبہ بنے
یہ میرا دعویٰ کہ اس نبی کریم اس بد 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 جنت بچن سی بد بد